اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على محمد وعلى أهل بيته الطيبين الطاهرين المعصومين. أما بعد، فقد قال الله في محكم كتابه: بسم الله الرحمن الرحيم. قوا أنفسكم وأهليكم نارا. خداوند عالمی رحمه کسل چک ایتی خدمت لعرض بس دی آیه مجیدو وینو خداوند عالمی سی انسان سوسونا سوسه اهل و عیال کن جهنمی میشرانا سترون سے یغزر باید پی حکم بد. یوی کا معلوم گوید کہ انسانی ذمہ داریوں نا ذمہ داری چک چین زر بنا کو خوانگ سی خوانگ میشرانا سترون سے یک پنا چوفو کری نان افروفون سانگ جهنمی میشرانا سترون سے یک پنا دیو که ذمہ داریوں نا ذمہ داری چکن دیو اتنا سی ساده الفاظ نی اگر بیان بس دسناره اتنا انوی که ذمہ داریوں یت پیت پہ ذمہ داریوں نا ذمہ داری چک پو چینجر بنو کھری تربیت بیا یت پیت پو تعلیمات اسلامی مطابق تاکہ جہنمی میں شرا نسلوں سے خط پا پری اور یون صفو کھری اہل و عیالی تربیت بسنارے خوان سان دنیا ری دی مختلف پریشانیوں نا مختلف دی آفات عقیدتی نفسیاتی روحی جسمانی دی تمام چیزات کری نسترون سے یک پنا صفو جہنمی میشرا نسترون سے یک پید پسان اتنا انوی ذمہ داریوں نا اہم ترین ذمہ داریوں نا ذمہ داری چکن. بس تربیت اتنا انوی که پید پی ذمہ داریوں نا ذمہ داری چکن اور تربیت دی اصل و اصولی نا اصول نسیت خدمت لعرض بد تربیت دی اصل کن رعایت ما بیا اگر تربیت بس دسناره ده تربیت پوی اثر ده گومن بل بس کنی کا گونگوی رسی چیک پو چین زر بناره اگر سو چیک اولاد بخشیود نا فری بونگه یا فری بخشیود نا ده بونگو اولاد کن درمیانی نو برفس می بیاید پاید پو دیو تربیت دی اصل و اصول کنی نا چیکین اگر بلبس کن بوسه پریود ناره پرون اهمیت من ما بون اهمیت من ما یا بون چیکل اهمیت من ما پرون ایون اهمیت من ما یا پرون چیکل اهمیت من ما ایون من ما یت پو دیو شرانا ستون صدق پرگوسپین تربیت بیکن مربی وی فری ضرورین یوسفو استاد چیکن ناره کلاسینو پرو چیکل زیادہ اهمیت من مو نسل من مو سمل من ما یت پو دیو ٹیچنگ دی فیلڈی نو خاصا مخالفت ان دیو قانون خلاف ان گنگ ملا برابر نگاهی نو تار گسفید بین استاد چگی کسل بیومد پا اولاد کنی درمیانی نو عدالت پو پتسا مساوات پو لزیادہ اہمیت دیت بین مساوات لحتار گس بین چازر بنا عدالت نو ممکن ان چک پولا سکیلے اہمیت من مو چک پولا میمین مایت پو لیکن مساوات ان گامت چوک بس برابر من مایت پو دیو اہمیت زیادہ ید مساوات لا پیغمبر شرانہ روایت ید نظر رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الى رجل پیغمبر فیق پولا منگا چک تونس کہ لہو ابنانی کھولا بوینی ست سک اور فقبل احدہما چک پولا بوسا بس وترک الاخر چک پولا بوسا ما بس دیو تو مناره پیغمبر فیق پوسی کسال بیونس لیکن هنگ سی دیون درمیانی نو مساوات پو که هنگ سکیورس ترک بس اور یونا صفو پیغمبر فیق پو یا حکم چک کسال بیوند ساو بین اولادکم کتن کتی اولاد کنی درمیانی مساوات برقرار دیو فی العطیتی هدیه منه چیزی منه من باید پیدا چیزات کنی نو برابر یو اگر ولو کنتو مفضلا اگر nga پیغمبر ترجیح بیاید پوید سک پناره nga سی بسترین کن لفدونو اهمیت بسه من پا جازر بناره بسترین کن صنف نازک این دوی فری کون اهمیت سنجو لغتان سا یوی فری ترجیبت کو سنچه یود کو کمزور یود ضعیف یود سارمو لچا مسلمت
لہذا اگرچہ هدیه نو ایولا سکره ایولا کم من زناره دو حرام چی چامن لیکن تربیت پودیو صحیح گوی من که تربیت صحیح گوی من تربیت صحیح دوی فرگو من چازن ایولا سمین غلم امین سیل من آپسین کنگو دشمنی گوین دشمنی سونفت زناره یا دشمنی دی رمپو آخر تک تونا من خط پین کون شو سونا سن دیو درمیانی نو نیسی رسی اولاد کن ندرسه نرم اور تحمل اندازی نو کن ندرسه رفتار بیار گسپین بل بس کن ندرسه اولاد کن ندرسه دیو نیسی رسی اصولین اگر نرمی کن اتم کن ندرسه رفتار ما بس دست ناره دو وقت لا تربیت بو مؤثر گومن زیادہ غتان خون کے فشار کیوں نہ کھونا کھون ظرفیت پول غتان سخت گیری بس نارے کھون سنگ گوڑگل چن گوین لہذا تربیت دی اصل نس گونگو ہیرسی اصل پو چین زربانا اولاد کنی درمیان برفس میں بھی آیت پایت پو نیسی ہیرسی اصل پو چین زربانا بلبس کنی درمیان بلبس کن ندرسے نرم اور نرم اندازی حدو پایت پو یوی فر پیغمبر کی مربی کل انسان ان پیغمبر فی اپ خصوصیت کنی خصوصیت چی قرآن کسال بیونگا فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك لینگی رسول یان سخت گیر یا سپانه میونگا اما دیری اطرافی نا شور بین پا یو ویغفر خدا سکری رحمت کنی نا رحمت چی کو یو قرار تاز کہ یان نرم دل بس قرار تاز اور پیغمبر فیق پو وما ارسلناک الا رحمتا للعالمین چونکہ پیغمبر فیق پو تمام انسانیت ہدایت بیکن ان پا مربی ان پا تربیت بیکن ان من دی تربیت بیایت پی دی عظیم ہستیوینو دی صفت پوید کہ نرم مزاج دو پایت پو اور نرم رفتار بیایت پو سخت گیر بس سخت ترین اندازی کا رفتار بیایت پو دی تربیت دی خلاف ان اور دی اصول نسکوی کھانگا تعالی انشاءاللہ اولاد کنی تربیت بیایت پیت پی توفیق پو نیمبو دی اصل نسکوی رعایت بینچی نتنگ عمل اولاد کنی تربیت بسے اولاد کن امام زمان علیہ السلامی مددگار قرار گایت پیت پی توفیق گک بر محمد و آل محمد صلوات اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد